بسم الله وكفى السلام الله عليكم مدن يا الامروين هياي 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 حلبانا ذا عصب ايه هذا الدور تي يكو صوص عدا ارر ميلان هياي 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 كسو بحي هياي بينو لنا بحوية ورباهين ساوثن ميديا كوبريشن ور خطرة أي هالشيء أيانو يدي شيء غيره ما أنا إسكو داهينه معارض كا هوية رالي هذا وحي جوان صدين إن حل دبانة عصب كسب حياة قبل كميلان هدي يجو أي دوران ويان أو فرماجو كليجي تليا فيلا سومالي دب أي أسو دورتان doorashada markay dhacdo kadib in xildhibaanada digil mirif leh la leen doono oo qaabka loo leenayna aan idii sheegayno marka ugu horeysa xildhibaanada marka la soo doorto waxay iman doonaan magaalada Muqdisho sida caamka ah magaalada Muqdisho markay yimaadaan casuumaad baa loo fidin doonaa waxay la kulmi doonaan hal hal qoliyaha murashixiinta mucaaradka ayay la kulmi doonaan waxaa loo sheegi doonaa annaga codka nasiiya na doorta hadii ay diidan oo doorashadu ay dhamaato farmaajo hadaysan soo celinin way badbaadi doonaan hadii farmaajo ay dib u doortaan guriyaha ay degan yihiin iyo meelaha ay macnaheedu ku nool yihiin Muqdisho ayaa loogu dhici doonaa waana la leen doonaa qorshahaasi waa qorshe ay dajiyeen معارض كهوية أو دمانتو دا اسكو راعين وغاس كي دراد هاد لايي أو لدهاي وغاس وحانا هاي شابه لده هو سيانا عشور هوية يوسن ديبين او دهايي فرماجا معني اي سوء علين ربان قوليهان بايدبا دهاي إلهي با أفكي سكسو ييريي حقيقة جرتا ايا معني إلهي أفكي سكسو ساري مركا حل ديبان نادا قابك اللول لينا يهدهي فرماجي ديبو سو دورتان kuma jiraan haddii Soomaalida kale waayo meesha la isku halaynayo oo macnihi qof walba ama miisaan kale doorashada go'aamin ka dha xitaa hadii 78 waaye hadii 20 xataa mucaaradka ay ka shaxaadaan hadda oo macnihi 57 macnihi ay raacaan dhanka kaliye taliya farmaajo mar walba guusha waxa iska leh meesha ay raacaan marka haddii farmaajo la doorto xildhibaanada in la laayay isku raaceen qorshahan waxa hoggaaminaya magacyadan idin sheegaya geel xaf oo macnihi ninkii garoonka lambar 10 shabeelada hoose haysan jiray qaadka ugu soo degi jiray oo saxad ah sidoo kale raisul wasaari hore Soomaaliya Xasan Cali Qayre sidoo kale waare ninka hadda maxkamada looga yeeray madaxweyni hore ee Hirshabeelle iyo عبد الرحمن عبد الشكور ورسمه oo isaguna macnihi cayr habar eji oo habar gidir ah afartaasi ayaa ugu cadcad laakiin inta kale way raacsan yihiin sheekh shariif sheekh ahmed sirdoonku ma uu san cadeynin in uu kamid yahay si dhab ah maxay yelee sheekh shariif sheekh ahmed waa double agent wuxuuna gadaal isu jiijidaya hadii farmaajo dib u loo soo doorto raisul wasaaranimada cali maxamed geedi in la siin doono ayuu qood dareynaya marka macnihi maadaama harti abgal ay isla yihiin dhankaasa macnihi isagu jiidashana ay ka haysataa marka isku soo wada duub dhaqaalaha ku baxaya barnaamijkan laynta 77 xildhibaan ee ka soo baxaya digil mirifle dhulkooda ama Mailand waxaa maal gelinaya dawladda imaaraadka dhaqaalaha imaaraadka laga soo qaadaya waxaana qaabka loo leenayo ay tahay tusaale ahaan marka xildhibaanka uu guri dago waxaa ilaalin doona police ama police policekaasi ilaalinaya ayaa loo soo maraya dhaqaale lagu bixinaya ama macnihi iridu dayici ama xildhibaanku dayacaya ama qaar kamida policeka nafsadooda oo tuutaa policeka wata ayaa leen doona marka sidaasi daraadeed qaabka xildhibaanada loo leen doono waa sidaasi waxay dajiyeen musharrixiinta hawiye haddii codadka
كسو بحايا مقالة بيضبو تضباعتن اي تضبادا حل دباندا اي سين وايان هوية سيدي حسن شيخ ملاقية دي مركو حمر كسو كحيي بيضبا كسو كحيي حمر او كيني وضياشي ابقال او لكولن سيي وضياشي ابقال اي كودين حسن شيخ مركا لعودك سيي مركا يديدين هوتيل ناسها بلود اما ما يدل لوغو قرحيي ملاقية دي معني خطرتها ديقلي مريفلي وحتى مدوب النونو اللي الدلي واد قرانيسان مركا اسكو سوى ضدوب معني عودك وقاس كدرات معني عشور مدي بك كدان قوليهان هوية شبه الله دو سد دقن ها فرماجة يرابان إنا يسوع إليان هدي فرماجة وصون نقضة يسوع إليان رحوين دقال سوكاية 91 كيا لون نقونا مركو دهايو اسكمدهن معني سيرتان قيب كميدا ايا إلهي كسوفكي مركا أنك قوليهان هاد الله سو قراي ديقل يمرفلي كل ينين ديقل يمرفلا إلا الدل مربنو أنك اسمسي وان ديقينا أما كفي جغنادا أما هوية دودي مرتي النقطة أو معنيه جريها ككريس توهيدين دفاع يدين كحمر دجن أو إسكاله سيدا أت يسود بري لهيدين أدين كي يدين قصيصة هدي أكتشان لهيدين يهدي مارك يس معنيه أت أيضا كتشان لهين وضد أمر لهيدين أدين كأك لكن أنيقة أدان هاي بعض وربعين إسم سي وان يدين دجني وركان وور كتاب أنترين أو رصيقة نقال ملايين لغو بحنايو تضباطن اي تضباطاسي هادي مشرحين تهوية ايو عودين وايان او ديقل اي مريفلها اه او دورشادة قوان كذا اسكالي واللين دونا وليب انتان للينين كلان ديقنين او كلا ايا للا كل مي دونا مركا اي حمر يمادان او حفلت بايدبال لوغو قبتو ونورمال وحفلت ان لو قبان دونو دياراد لسو صارو حمر مركا يمادان او هوتيلada ماليه اي دقل هايين اي دقان والالا كل مدونا حل ديبانا داسي هل ايا لولا كل مدونا وحان اللا دي دونا مركا للا كل مو مشرحين تهوية وحي دي دونا انقوان ايدين تاقير سنين انقا كسو دداليني ان عودك اللا ايدين سيو انا صوب بحضان انا دي حل ديبانا النقطان ما داما ان ايدين سو هالقني ايدين كان النوغو ابال قدا ماركا يسا ان aan dooratan balanqaad kaas iyo balanqaad kaas aan idin siinayna masuul waa la sharfaaya waa loo dhol cadeynaya waxa la geynaya markaysa macnihi hotel cuntooyin baa la siin wax kala laga dhigi marka sidaas macnihi kor loogu qaado hadii xildhibaankaasi hawiye uu codka siin waayo waxa weeye waa la cunaya diiwaankana waa la gashanaya hadii hawiye uu codka siiyana uu badbaadaya سيدي ده أهمبا تدباطن إيه تدباطاسي بايدباكسو بحاية ميلان وحا هوية او قرشايستي هداي فرماجو دورشادة ايكوسو عليان كولي قد ودامير إيه دقيهيسي إن لالايو هداي فرماجو اي عدك معني اي سانسينين هوية اي سيان إن اي بدبادان ولا ليال وحميان إذن كاقريني اللهما بلغتو شركاسي وو دعاي مشرعين تهوية ساسا يكو هشيين لعاكتي توغشادة لغو فولين لهانا كاسادة مشرعين تهوية معارضكا وحا كسو شبايا إماراتكا الله يو هدان دادكا وحو قريني وهي هاي هل الله يما تكا مستان مكا مسينو وحينا نوغا مسينين فيري سومالي كالو اي اتشادان اني لايان مجرتو تسالان ديرتو احمر لغو دورانايو هدي فرماجة اي دورتان مالاين ايان هويه هدي ماركي سمعني اي سندورن يهدي كلام مالاين ايان داروتك سيدوكالي مالاين ايان لكن كوان رحوين امبالو تشدي ان لالايو ماركا مقارسار هنقدانو معني هلا كينسودو لكن وحي دوبكي دي جيبان نقويال ماركا انان اددقنو اما هايس دفاعان اما هايس ديعان ايجي اتالا انك واجب كينو واكسو بحينا ساسانو كسو بحينا ماركا معني شركاس اجرا وراب هدو كعنايه وخا ليري كاغا كعنو معني نين رحوين اهو يدلاي انيغا ما عاويناي هويها نين رحوين او دارود ديلا انيغا دارود كما عاويناي انيغا marka warbaahinteena معني shaqada aan u taaganahay waa sidaasi معني qofka walaalka hatta dad ishaysan looma baylahay cadow
مركز سيدة أوجد أرين تاسا مقدشة تالا مركز أما كتشد أما إسكدافة قضب كأوجود دنبايا وعبد الرشيد جنن مريحان ويهشيين عبد الرشيد جنن يرير كيسي يفرماجو كل ويهشيين وحيكو هشيين إن عبد الرشيد جنن وجوكيو أحمد مدوبي معنوية وقوستي ليرادو في النوع عاسي ديسين سي عبد الرشيد جنن معنيه كسمايو مريحانكا ولي سامين اوغو سيياشو جدن او سامين اوغو ياشو لكن عبد الرشيد جنن مركا معنيه حقو اوبحي لدهايو مريحانكا ويسكو اوغيين حير اهاني اوشرين ما اذا يا كسمايو وحو اذا يا قربهاري يقذا ايو اذا يا اساق قذو اصعدا مركا السببتا قذا اوغو صعدا محيطا جنن وجددي سوا محي وحاوهي عيدا مذي ملتاريغا ماشا لغو دابولي إلان عيدا مذي ملتاريغا مريحان كليا ماهن صومالي اردن باكو جيرتو حدنا وحا او بادن ماي لانا او بادن عيدا مذا سو دونايا إنو ماشا معنيه كسو كلابوريو خوبكنا معنيه او كسو ديغو خوبك واوين مريحان او قعانتا او قليو سيدي ايان دويد بقول إلا باطن قاري مريحان او قعانتا او قليو خوب كيبو مريحان او حلالتين ربا سببتا ملتاريغا لربو إن قربهاري سفر سميسان إيه قدو لوغا سوا كحيي وامحي سببتا وحاوهي أيان دويد دقال بادعاي او دير باد دقال سوا قادي نيوان كا ديرتا اه أي او اول ماشا معني رحوين قسار قدو اي سود جسي قواوين با وحي وحي وارر كسوا قادين قواوين او كميد اه قبيل كرحوين هل قبيل او كميد الرحوين معني إلهي إتوبيا إلهي وقوي لبكن إيه نور أسكري أو كوي إتوبيا كجريا ميالو البي إسوها بروا عدين سيوا بيقى جينكي سأيو قبصدان لكن مركي قواوين لقو ماضي نمانكي ديقل إيه مريفلي حل دبان نضي إيه كنتربيوشن أي سمايين عيدا مضي ماشا جوغي أيها قرمت أسمايي قواوين نمانكي ديرتا سودو لي سنكا لقو دفتاي قدالي أنقضين مركا سيدا سيدراد رحوين هاد معني جوغيد ماشا اي جوغتان ميسان بي لاذا هاي يدو عيدا مادا قرنكا هاد ما فاهميسا لكن هادي ملتاريغا ماشا لغا سوقادو ميسان ما يالانيسو او مريحان كان هوبكا لور ريبو يدو معني قرن مادا لهوين يهي هورتا عبد الرشيد جنن صوبتا ماشا لغو ديراين وحاوية كيينا ايردو الحدودات كاس اساقا قلقل اولي او معني قلان قل اولي مركا عبد الرشيد جنن سياسة مريحان اي دجيين غير كان اي شرين واتا وحنا كو مدرين وحنا كو مدرين والرسي اذل كان كتاب مطرايو مركا قضب كاس اساقا اهنا ميلكو قرطا هل كاسا معني اسكو دافي دونا مؤد ديقني كو الله صور رايو او البخر الله هيدا عصب ان حمر لغو لين دونو اما قرية كريستا اما قرية هوية دقا أما أسكر قونية سمايستا أما هوية هنا إلى ليه نها أما معنية قرن قرن بانا إلى ليه بوليس بوليس نها بوليسك كان قرية أمركا أدكتان لا إذين سو مرايو أو العقاء لغو بحينايو أما إريدة إنت معنية شبابا قليلة لها إذين سو فضوديناي أما إيجا معنية كو لا إذين أدكسانايو وإسلا بوليسك واي حل دبان نظر عصوبو وهذا معنية ليسك اللي قرطي إلا سو حولانايو doorasho ma dhig kare taana ogaada in la idin la kulmi doonana ogaada xamar marka timaadaan abdirahmaan abdishakur iyo xasan ali qayre iyo xaf iyo ninka la yiraado waare in ay hoggaaminayaan in la idin laayo hadii farmaajo aad dib u dooratan kullina way isku qabaan hadii aad dib u dooro farmaajo aydan doorana in aad badbaadaysan macni sida qorshaha ay dajiyeen u yahay laakiin alla dil ayaa dhinta balse laakiin marka aad korsaar ku tahay deegaankaaga iyo marka adigu aadan korsaar ahayn oo aad is difaaciisid oo aad is ilaalinaysid oo macnihi aadan marti qofna u ahayn isku mid ma ahan qofka masuulka la soo doortayna markuu maqaarsaar yahay iyo marka markayse uu is difaaci karo maqaarsaar uusan ahayn labay kala tahay marka nimaad hoteelkiisa degantahay gurigiisa aad degantahay markayse macnihi ilaali aad tiri oo macnihi hadhowdi
هدي دورة وكده مدي دي كرت ده دي دينه وكده لا يا الله ما بلغته رعوين إله وأشعجنا مركا وحن إذن الله أنه فردوسة أما إصدياء عامة هل إذن الله Malkapang mirhandarero mana mana lahamagaga hai sedo melde kukoi mud mud madi hadiri maulud kahse hajedo malting nahaim mamad malgi mindi lubudi anno hamar dadiya mal qafang mir handarero mana mana laha magaga hai sudo mel der ko koi mod mod madi hadiri maulud kahe she hajedo mal ting naha in mamat malgi mindi lubudi Mamoda sole li are mai kei gadami mabamoda sole li are mai kei gadami emurga hade hemingi mana darada manai ku manya ful kamulua mabamoda sole li are mai kei gadami manamoda sole are man kei gadami e murga hade hemingi mana darada manai tu manya ful kulai mehnodung ye mai sharer ku mugdugun khamago gada muskante lewri sada su madaga umtoy sidi mafladan masaitu khoy adle bahaki muradi manamul mehlatu tu murtung murtung hait mehnodung ye mai sharer ku mugdugun khamago goda maskante lewri sada su madaga humtoy sire mafilda namasaibtu khoy adle bahati muradi manamul mehlatu tu mamoda sole li are mai kei gadami manamoda sole li are mai kei gadami murga hade hemingi mana darada manai ho manya ful kulai mamoda sole li are mai kei gadami mabamoda sole li are mai kei gadami e murga hade hemingi mana darada manai ho manya ful kulai mamoda
moda sole li are man kay gadami mabba moda sole li are man kay gadami e murga hade hamigi mana darada manai ko manya fulk mudwai manya fulk mudwai.